مغزنابانو وقتی که به دنیا میآید به مثل پسر است. به مثل پسر بودنش خودی پدرش که ورزشگر بود در نمود گوشتین میخواست که مغزنابانو رو به تالاری ورزش برد. مغزنا بسیارتر به بچه ها رفت آمد میکرد و دخترها اونقدر چی نمیکرد. دخترها هم مغزنا چی میکردن لیکن بسیارتر بازی میکردیم، بازی های ورزشی میکردیم. مغزنا میگفت معلمه بیام فوتبال بازی کنیم. مغزنا چون شما دختری نوخه. مغزنا خیلی هم خشلت پسرانه داشت. وقتی که به بیرون میبر اومد فقط دوگانه نداشت. مثال آشنا میگفتن، خیلی آشنا میگیم، یک از رفیق میگه آشنا بسیار داشت. با پسران دو تاز و بازی میکرد. همی خصلت ها تا این همی چخیل بگیم تا مثال میگیریم به شوهر بر اومدنش فقط آشنا داشته. اگر من از خردسالی اگر میدونستم من رنگی بانو باید خانه در کار کنم، کرته دوزم کرته شوم از کاری زنانه از با مثل دیگر دخترکا سردیچکا نویسانه کنم، روان کنم، دل نویسانه کنم، عشق کنم ممکن چوره من نمیشتم. وقتی که به مکتب میرفت همسیفش قطعی خیلی جنگ کرده، دستی او را زده شکسته، مادر همون کس اومده همی خونه این دیست شونه نشون و بتین گجوده. بعد خیلی مو مادر رو خیلی و پجون چخیلی نقدیم سوزین گفته همه خیلی اول پس میکنیم. همی میگن دختر خودت بچه مرا زده دستش شکسته. این دیست سفریون میکنیم میمیره ای بچه نه دخترت همی کاره کده. گفتم امی دختری من امی این دیسه ای خبر بچه موننده تو من امی دختر بچه تزده که چخیل خمون جنگ میکنیم. مقصد وقتی که گودک بود و خیلی دوره در مقصد کمتر زندگیشون قیمتر بود، خوب نبود. مقصد مادرشون مثال نبود در بزرگ سودا میکرد. میره تربیه که پدرشون بسیار دوستش میداشت، میره با درجه اولیش پدرش دوست میداشت که مثال همین میگفت که همین بچه ما همین میشه و آینده ما همین. امون کس آمد که ما مغزنابانو رو سحر با لباس مکتبی دخترانه در مکتب انتظار میشیم. بعد راستی گفت دختر جون امو لطو در خیر رفتنه بزرگ خریدن وردن با یوبکه کلگوتکی همین چیزای دخترانه مکتب بردیم. اگه معلمه طلبا را جنگ کده که طلبا وقتی این دیست با چی میدروید با فرموی دخترانه نمیخندیم. ایده هیچ کس دیدگی نیست. یکم بار بینی چخیل خندواریه. بعد طلبا گفتن معلمه جان البته ما خیلی نمیخندیم. معلمه میگه که پیش طلبا خندن وقتی که در سی میدره خیلی مخنده گرفته. امی خیلی دیقت کنده که امی خیلی چه فرمه دخترکی بشن میگه رگردیش دخترکی نیست را آگی با چکو رگشتی سنتری. همین خندوارش همین بود که وقتی که مغزنا سیفی دو بود لباسی دخترونه پوشید آمد پوپشه بلند بابای صوف نمیزیبید. همه میگفت همین استادا هم تماشا میکردن میفتن یه بایمو لباسی پسرونه پوشه دخترونه با مغزنا نگفت. با کوچه اومد را نگه دارم قطعش منم که امروزی خیلی پشون دیمش خیلی شیر اومده ای ما دیگه خیلی نمیپشم. آخه این بچکی هم ما دیگه خیلی نمیپشم. این بیزه با ما اکه شهر در نرخی و نیست اکه موقتیم ما ایره قدر خریده میره دیگه که میشه ما دیگه نمیپشم. من خیلی اسکم که چه صف نقدیش نکرد میگه که این سرم دار که این خیلی نفوردیشته سر با همون فرمای بچکشه پشید رفت. همون روزی هم برای ما هم خنده بود هم حیرتوار بود. بسیار مردم تاجیکستان مردم کلوبش ناز نمیدید. دختر با لباس پسرانه با دست نشون میدادن، با سخن میگفتن، من میشنویدم و از مین بود. ولی که وای گذشت بعد از یک هفته پس باز من نامی خدمه تانستم دانده. بعد چوره و موز نشیدم که این 2010 در چمپیونات آسیا بود. چی گویم؟ برای همین هرگاهی جمعیان تنها به خاطر سر منزلی و کس.
اگر من صدها سال سخن بکنم درباره پدر درباره شخصیت کی بودنی و چه خیلی من روزا را بگذراندم کمی میکنم. این نمیقه گفته میتونم که همه این منت و عذابو این همه نامی که من این همه چی تنها همین شخصیت تونست مرا کرده. وقتی که موضوع برون رسید یک برده من با همراه پدر بیبیش رفتم. این معلمه را میگم بگی معلمه را میگم بگی خمی پدرش میگه دختری مورا بگی معلمه یک سانگه میکنه میگه ای دخت تری کاستون بگی ترویکاش پرونده هم نمی موب سرش تروش دگی این قریکی موداره نمی آخری بچه کور همون جریت مونده ورا نمیگو بچه این را میگو تازه بچه میگه ای کی و چه کی بنا دختر مکتب نمیخونه و چه فرزونه جان یک خطو نکنی دختر میگوی بچم نیما کس من دختر من خشمو بگیرین مادم معقولی معلمه خیلی آهی صبح بوارم نمی دختره خیلی اون معلمه همی طلبوش بسیار نگره بعد یک معلمه خیلی گرفتک وقتی که طلبو دخترکو بیرون میرن این قدشون میره این شیشه تیله میزن که این قدمونی بچه گرفتی سوده مو نمیریم میفهمونیشون نمیفهمه بعد تا آمخته شدن امور دخترکاشونه امیر به مثالی بچه گفته کم کم خیلی چیز میکنده. با چی میگو که معلمه من موسیقی رفتم یک بچه رئیس موسیقی بوکس کردم من باید زدم پدرش باید جمع کرد که این دختر بود قطعی تو چی کرد سرزنش کرد پسر شکینه خود دختر تو چخل نیه بچه نیه دختر از این مکتب از این مکان این استادیونی که برای ما استادیون می شود در وقت ما استادیون خود میکردم بسیار خاطره های خوبه نیکه با هم وزمینی ها از در این هر یک قدم هایی که من در این مکتب میروندم طول 5-6 سالی که خوندم در بعد از صنف یک بهترین لحظه این بود که با پدرم هر یک صبحگانه ساعتی برای ما ساعت 5 سحر بود در اینجا من 20 کروب میدویدم به غرض این مشق‌های بوکسی ما میکردم و 3 کروب سالکو میگن مستیک در این حالت 3 کروب که گم و مستیک کردم میگشتم پدر میگفت بکسیار باشی باید کتفای سخت باشی باید اجمالی بسیار بزنی که ضربات سخت شود این معلمی هم ورزش من بود هم معلمی حتی بچه ما دفاع حربی بسیار میکردیم تعلیم میرفتم من دفاع حربی مشتینی ولیده چی میکرد؟ برآمد میکرد همون برآمد میکرد من شاگرد همون بعد خدمت مرد دو درش میشم بعد استاد در فعالیتش نگاه کردم که دختری همین حرکاتش بسیار در دویدن بودنش جا گرفت بین مکتب بود روی اکون گذاشت بعد تیرپرانی 2 صف بودیمشون دفاع حربی بودیمش فعالیت کرد در اونجا شو برآمد کرد جای اکون گرفت چند خود گرفت همینجا کل بلند شروع گرفت جای اکون گرفت دیگه آبوی مکتب بالا برداشت بود پس گروه پارتوی بودمش بودم با این بعد بحث موزیرشی درباره جنجال میشه این اکم گرفت پارتو برابر بچه پارتو دخترا گذاشت بعد این فرم چی داشت با شکی داشت بعد اون معلم ما پرتیز نشان استادیوم که او رفته جای دختر داد خیلی دخترا بچه را بونده ما تو چمپیون شده ما سیندا میتونه که طرفدار گلدار نمیتونست خاطی میرو ما سیندا هرش پرستان اون سیندا چمپیون شد هم چمپیون شد این گفتای بچه را آورد بعد باز میذاشت داموج اومدن معلمش نه بعد کم خیلی من نمیگوش دختر بعد حیوان شدیش خیلی دختر ما حق دایی زو کشنم اول پیشمانشان که بچه را بونده بعد فهمیدن جو یکم گرفت دویدن دا بواردمش جو یکم گرفت بعد بوکس دا بود نه مکتب بوکس دا شام چمپیون شد وقتی که من قدی پدر موضوع نبانو در قید زندگی میکردم تا اونی که از اولم چشم پوشیدنش زندگی خوب بود
از آدم نمی رود. لیکن بعد وفات کردن پدرش زندگی مرا همش مغز نبونو پیش برد. اول این خداوند شکر میکنم، بعدا تا حالا که نفس میکشم همین موضوع نبانو خیلی در خرسندیم، در مرگ مردم، در همه حالتهایی که من هستم چشمم میله هست بهت خرسندم. شکرانه خداوند میکنم که مرا همیشه میگم دختر گفتم موضوع نبانو دوده. فکر میکنم که هزاران مرد را کورشه برای من بود میکنه. خودم رو از تماما به مردینه بودن من ایست نمیکنم، برای که خودم رو خوشبختترین مادر ایست میکنم که امروز برای من این خیلی فرزند خداوند نصیب گرداند. مقصد وقت که در آسیا ما همینجا بودم، این خودش در آسیا بود، پدرش مرد. من زنگ زد که اکا گفت پدرم مرد. خیلی با اینجا من تلفن کنم مقصدی و شنونده که همین یه چورابی میبینه. خیلی هم سویو بودم، همین جامع گرد کردن. همین دختر خودش مرده آتش گرفت اومد با مرده گوری. همین مقصد تابوت آتش گرفته با منزلا را بود. گفتی هم پدرش که همین کوچه هم خدمتش رسیده است، مقصد هم دیگه آدم داد. او تاجون مرا دمی دوشنبه برو وردن زلده قطعی یک دخترک بزنمش نزنمش. این ما زدن نمیتون دختره ینتری گمزن. او تاج میگه این دست گوش که امی دختر قد وردن جنگ نکه، قطعی بچه جنگ که، اول بچه را بزن، قطعی دختر جنگ نکه. من نمیدونم همین خیلی من نقل کرد. بعد اومدنش جا گرفت اومد میگه او تامی دختر قد وردن صوف زدن نمیتون، دخترم میرم تر میکنم بازی میکنم نمیتونم، دیلم نمیشه بزنم. این بچه کرا برو بیرون میزنمشم. اون بچه هم اون بچه که میومد صبح حال میکرد موبایل میودا یگان در پیش یامش کارشون خم میکرد باشه که همش گوشگیر بودن میرو چی بود هم گوشگیر هم باکسور بود. اون هم چمپیون شده بود در بوکس میرو. میبر اومدن از دیگه مکتبا می اومدن یک با یک زنی. بعد خیلی قطعی بچه‌مون جورای سخت بودیم 4 5 انگدم تا صرفا 11 جوره بود. خیلی من میبر اومدم مرا نام مخرب بود دیگه چیز میگفتن. دیگه چی میگفتن؟ میبر اومدم همه را ارشاد میکردم. بعد میگفتم زور یک با یک میزنن. اگر یک با یک بزنین ما روزیم. بعد میگفتم میبر اومدم یک با یک. دو وقت اوزی وقتی نورماتی موبایل بچه شده کورچه زنی و حتی موبایل ملیسا و دیگه ما خیلی زوری مکتب قطعی زوری مکتب میزنه، زوری کوچه قطعی زوری کوچه میزنه. از در میباریم دستی چپ بوجا بوغ بود بوجا ما هر چیلی دنگل نمی چیزی بچه بوزه ورزشی باشو این فاول این معمول جاسین گشتم که همین دختر پرسپکتیو چمپیون جهان دا میشه آینده دوره. لیکن من فخر میکنم در اون وقت با یک کراسوفکی طول 5 سال کلان شدم. با او کراسوفکی من درس میرفتم، من مکتب جورابازی میکردم، من زال میرفتم، با هم میامدم سپاژنیکی میکردم. یاد میگرفتم که امو سوزن چخیل دوزم این جای یگان وای نیست که من کم بغل با وی رسیدم. من نان فروشی نکردم، من همه میدوند اولای مرا. من اگر هر یک زوانا که میبود مبین هر یک زوانا من در سرس نان میبردم. کاری من خودم آسان شود. وقتی پدر و مادر در حالت رسیه بود من کوشش میکردم که فرزندای پدر من گوشته نبانم. من با مردکا صحبت میکردم که مرا یک با یک بدراره این که من سوم کار کنم. این سوم گرفتم من بگه چه قندی دونکی سودو میکردم. بشخی من قندی دونکی حساب قطعی میگرفتم برای اپام میبردم که و یا قنخرند و در ما لباسی گرم پشد موزو چه موزه بگیرم. اما این پشتی سر شد. لیکن این همش یک آدم ممکن ایزا کشد و این خودش پشتی سری گذشته خودش رو نقل کنن. نه باید ما این چیز رو گویم تربیت جوانان شود که زندگی آسان نیست و بیا چیز شده. وقتی که عروس میشود خیلی خونه دیدیم فرمای ملیش میپوشونن، اگه کرتاتلاس میپوشونن، میگوی در همین تاجیکستان خیلی دختر خشوی کم بردیدن. همه اسنی زیبورا همه خشوگره خداوند برای این کساتو کرد. بعد باید روز پس عروس شاه اکمت چی میگم، اپاش چی میگم، دختر بگم تا دختر خیلی انتری بعدن گفتن خیلی بینی خشلو چه کنمی، هم منه با برای من میش خشلو میتوه. بعد میگیم که موضوع نجوم وقتی که عروسی خیلی را بگرد بچکی را نگرد دخترکی خیلی که دخترکی را یادش میتیم ایو چه همه اشتاد میشه ولی من همچنین دخترکی را گشته میتونم.
بعد او جان دیدم بیاد بسیار شروع نخدوان کردم بعد رستوران در رفتیم وقتی موضوع نبونو بودمود یکی میدروی هم میگه ایجوی بخیدن خیلی سلام کرده تری شپک زده محمد رسولов بابا جان زنگ زدگی بود من با گفت که موضوع نچوری و مسکو آمدگی میخواد پیشش ما اومدن مشق کردن من گفتم که پاجالوستا بیاید همون 2010 سال ماهی مارت مسابقه بین المللی در شهر استانبول ترکیه گذشتگی بود موضوع رو من قطیم بردم но якум маротиба дар ринг баромада бой додагӣ буд ман ба бурид ё ки бой дод фарқ надошт якуме ки ман диданам дар кор буд чӣ хел мусобиқода иштирок мекунад шаҳри астана ба сахт тайёрӣ дидем саҳар бега 4 соат як рӯза машқ мекардем астанаба рафтем астанаба 4 бой гузаронда бехтарин боксчои осиё шуданд як бор гуфт ки ту гили ки қама об метиям тира обте ташна мешидам ахиқаби ту гил асти ки ман тира об метиям мега об дод баъд гуфт набинам дуфарига об барои ман дарс шуд дуфарига об намегуфтам капаро чақа мекард камтар агар массаж дар кор буд массаж мекард мефаҳмон ки кор хуб рафтеса як борига фаромӯш намекунам дар кустанае будем му бисёри баъд биромад ахиқаби қаш қайчи қати бирӣ дуфарига гуфт муро бофта мебурой анхе маҳкам кард муи ма дар дусти устод хеле всё тамом барои ма дарс дигар муи дароз намедам маълим дар ёд бошад ман гушор намедохтам чала намекардам барои чӣ муаллим мегуфт ки вақте ту боксёри касбӣ ҳастӣ интихоби касбӣ кардӣ бачаҷон барои ту ҳозирата ин чиз бояд дар дуюм бошад вақте ки бо давлати афғонистон мебаромадем мо намедонистем афғонеу вай американисай гуфтем афғона мебароем якумра мезанем мием вақте ки бинтора печатзанӣ мерем як духтори мехабуз балай мускулис омад маълим мегӯяд чанқа вақт дорем гуфтам 2-3 минут пас ринг даъват мекунанд бо даъват мекунанд рейд конфрон таҷикистон гуфта даъватӣ мешем кати муаллим дига ҳами саросима кардесем бачам ҳеҷ гап нест оз дар ринг гарм мешем ҳами баъд худаш гуфт ки бачам барои ҳами бояд ҳама вақт ту рақибро ҳурмат кунӣ вай дар фарқият аз давлату аз сину солу аз бетаҷрибагӣ бояд вай набошад лекин мо каса хеле хушрӯ задем мо маълим баъд омад гиря карда ки тоҷикистон мара задай вай гиря дорад вай худаш америка буд варзишгаро допинг контрол мехӯрданд дору мехӯрдам ман қандак мехӯрдам маълим ки мегуфт ту вастанави чай мегуфт ҳами дори шумата зурай дарди таната ҳеч не вай қандак буд лекин вай рамӯзи кори мара медонист вай медонист чӣ хел мара номусма бедор кунад ҳолатое буд ки мумкин набуд бокс кардан валекин ман медонистам характери муаллим чӣ хел ба характери муаллим мерафтам аз ҳама даширин вақте ки беҳтариноро мо мезадем ҳар як давлати буд давлатҳои абадқират меомаданд қучоқ мегирифтанд коуч гуфта мачак мекарданд ки 5 карат чемпиони европа чемпиони ҷаҳона шумо задем но чӣ ба чӣ хел мо задем ба о задан дута якҷоя шуду ҳам желание ҳам мақсад ҳам ният ҳам якдигар фаҳмӣ баъд мо тонистем то боло рафтан свой труд который вкладываю я от него жду результата результат показали баъд уже всё тамом ман на хурсандам камакак як децибел агар ки хурсанд шавам всё тамом мавзуна всё рафтем да вақте ки мавзуна чемпион мешавад ман дар бемористон будам аз хурсандӣ дар балниса вақте ки мавзуна чорива мегӯяд ман на аз ҷарроҳӣ баромадагӣ будам амн ҷадидам ман шогирди ман мавзуна чорива ҷо гуфтам ки тоҷик духтар ҳами хеле чӣ баъд бо ҳеҷ кас аҳамият надод вақте ки мавзуна дар чӣ мебарояд пойафзоли мавзуна ҳеҷ ка аҳамият надода буд ман хаям чиам будам мавзуна пойафзоли
خیلی پای افزال داشته باشه در پاش دیگه و هیچ کس نگفتن نکی مازنا همچین پای افزالی شلانسی داشت مچین پشته پینتی داشته بخیر کته چکن قطی برام گفتم و اونجا بانیسه دادیم و گفتم که به مخونه و گفتم که ایشو گفتم صوف گفتم چی نمیپوشید کته دخترک نمیپوشید نوزبی کته چکن پوشیده وقتی که ما به مسکو رفتیم بعد 3 سال 4 سال در اونجا زندگی کردن با ما اومدیم به وقت ساعتش اومدیم پدر موزون بانو از خورسندی که وقتی موزون بانو در تالار بوکس میکنه سپیر میکشه میزنه چقدر خرسند میشه از خورسندی دلش میزنه اون کس از عالم چشم میپشد ما که در کلوبیم موزون بانو پدر خودش به دستوی خودش دولت روسیه میگیره میاد به از روزی قین برای من مادر روزی قین برای فرزندای من روزی سخت ترین روزی سختی موزون بانو که پس سر این روز را کرد خداوند با قوتش داد دست بالا شد نکی روزی قین ترینی که اشکی چشمی فرزندی مریخ ما دمولا دیده موزونه را برای خودی پدرش بود بعد پدرش به خاک سپرید بعد زندگی قینی مای مادر را به گوش گرفت بچه جان نصیحت های من در فکر دسته من هستم نیستم بچه جان همین اکاوت اپاوت در دست امانت من در تومتیم یکی من هستم نیستم ارزوی من انشالله در ارزوی من میرسی انشالله تو نامبرداری تاجیکستان میشی من تو باوری کامل دارم فهمیدی بچه جان خدا این نصیحت های شما با من پذیر است برکت همین تالار توانست مدال چمپیوناتی آسیا مدال های جهان و بازی المپیک را ما سزاوار شم خیلی آدم میگه خونه یکم جای خوبه نه من خونه یکم مزلی من بود در بین زنها در کاریبسکی موره باربادوس میگن در اونجا اشتراک کنم در مابین 205 دولت جای پنجم گیرم در سن سال 18 به 18 بود در اون وقت موقتی استاد اجازت نامه گرفته بودیم که ما را اجازت دادن با زنها بوکس کنیم قیم بود کدام حالت قیم بود از من یک احساسات رو میگم من میترسیدم با مردمی سیاه‌پوست برایم یک خصلت داشته سخت میترسیدم بعد یکم مرتبه که با دولت انگلیا میبرآمدم از ترس روز رگشته نمیتونستم با رینگ رفته نمیتونستم رقیبم مسکولش کلان خیلی دختری از قد بلند بود و بسیاری بد رسومی کشیدگی بود من خود کردم و ایما زور است ولیکن استادم گفت که موضوع من باور دارم اگر تو درون رینگ برایی با او کسی 1 دقیقه بوکس که من باور دارم وای خودش که پیشتگاره میکشه ما با کدام جهتی که خیلی ضربه من بخوات است در زنو خیلی بخوات است من چی میکردم من بسیارتر لام میزدم بسیارتر کوشش میکردم ریشه درخت بالام زده گیرم من کوشش میکردم اون چیزایی که من باور دارم زنها 2000 3000 مرتبه اجمانی نمیزنند در روز من میزدم من کوشش میکردم 50 تا 70 تا تورنیک بیز یگان از وی روم از میاری خاراکتری زرانه ما برآمدگی بودم در این حالت وقتی که من یکم بار در آمدم با سیاه‌پوست من سوال میکردم که بینیای و یا کلان است و رای نفسی و یا شلپر نمیشوند ممکن مرا بزنند این از حسابی خورد بودن من بود وقتی من بر آمدم غالب بر آمدم بعد وی من فهمیدم هرگاهی که من داخل رینگ میشیدم من میگفتم این خانه من است برای من خوب از دوگانه و از جوره و از توی مرکه و زل بود برای چی 18 نفر نگرفت من گرفتم برای که من شبانه روز ارزوی را داشتم
байрақи тоҷикистонро дар олимпиадаи 2012 дастболо мешавад. ин хурсандии аҳли оилаи мо тоҷикистон буд. чӣ гӯям, ин китоби зиндагии ман буд. имрӯз ҳамаи чизро ман паси сар кардам ва шумо тавонистед дидан ҳамон мавзунае ки мардум ба даст нишон медод. имрӯз баъд аз ҳама қиниё боз рӯзи рӯшан аст. боз ман тавонистам он орзу, он ниятое ки падар барои ман кард, ман ин чизро амалӣ кардам. имрӯз ҳамон рӯз аст ки ман барои шумо рӯзи хидмат, он рӯзе ки ман пушти сар кардам, он рӯзе ки қинӣ буд, ман он чизро ба шумо ошкорона 1% он зиндагии худамро барои шумо нишон додам. Бояд роҳ афтода нашавӣ, бояд ба гапи мардум, ба гапи одамои наздикӣ ки ба нияти ту, ба орзуи ту каме дахолат мекунанд, ба ё рӯ надиҳӣ. Бояд бидонӣ ки ту ҳастӣ, нияти ту аст, мақсади ту, орзуи ту аст. барои ҳамин ҳама вақт бар дили худатон гӯш диҳед, дар ҳама роҳҳои қинӣ, дар ҳама ҷоҳои танг боз аст роҳи кушоду, боз аст рӯзи сафед.